حتى la rentrée scolaire عاد رجعنا، وجدوا لنا دار في الرباط. شكون اللي وجد لكم الدار في الرباط؟ الوالد هو اللي كان متكلف بالامر ولا؟ لا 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 لا، حنا كنا ضيوف الملك المغرب. حسن الثاني كان. حسن الثاني قال له ما تخممش على ولادك، يعني parce que وبابا كان مشغول بنا، ها مشغول، كان خايف علينا. لما خرجتوا اعطى لكم الحسن الثاني منزل في الرباط هكذا؟ ايه، عندنا منزل نعيشوا فيه، ماشي تاعنا صح. اقصد هذه في 67. à notre disposition، يعني منزل باش نجلسوا فيه. كانت القراية غتبدا يعني كانت مشكلة وكان لازم يديرنا في بلد يعني اللي ما فيش مشاكل، parce que ما عرفش يعني شنو غادي يصرى. وحنا يعني كنا صغار، بدينا l'école وكان عندنا يعني كان عندنا الحرس، حرس. الحرس داروا لكم للملك، يعني الحسن الثاني دار لكم الحرس هكذا؟ كان عندنا سبع حراس. sept sections ماشي section. كنا فيه، يعني عشنا هكا. احنا كنا نروح المدرسة ب garde du corps armé وسائق وهذا، وما نتكلمش مع حتى واحد، وما لازمش يعني يقرب علينا، يقرب لينا حتى واحد. في المدرسة ما كانش تعرفك المعلمة انك بنت كريم بالقاسم ولا؟ كانت تعرف؟ ال maître، ال directeur d'école، كلهم يعرفوا يعني. علاش اخترتوا المغرب بالذات؟ اي، parce que المغرب هو بابا. هو اللي اختار. اقصد الوالدة ما بررتلكش؟ parce que c'était stable، يعني stable، ويعني بابا كان عنده علاقات طيبين مع محمد الخامس الله يرحمه، الملك محمد الخامس، كان يعزو بزاف. يعني احنا كان il était inquiet pour nous، يعني لازم يحطنا في بلاصة وين نقدروا نقراو ونكبروا بدون مشكل، parce que ما على بالوش واش غيعيش بحال اللي.